حکومت کی ملتان جلسے میں رکاوٹ ڈالنے پر سربراہ پی ڈی ایم مولانا فضل الرحمان کی کال پر خضدار میں زبردست احتجاجی ریلی و احتجاجی مظاہرہ۔ احتجاجی ریلی مرکزی جامع مسجد بازار سے برآمد ہو کر مختلف شاہراہوں سے ہوتا ہوا مرکزی آزادی چوک پر احتجاجی مظاہرہ کی صورت اختیار کی۔ احتجاجی مظاہرہ سے جے یو آئی کے مولانا قمر الدین، مولانا عنایت اللہ رودینی، مولانا بشیر احمد عثمانی، بی این پی سے میر شفیق الرحمان ساسولی، حاجی محمد اقبال لانگو، عبدالنبی بلوچ، ڈاکٹر محمد بخش، نیشنل پارٹی کے میر سلمان خان زہری، عبدالوہاب غلامانی، ناصر کمال، پی پی کے سجاد زیب، ماما عبدالرحیم خدرانی، جمیل قادر زہری، جے ٹی I کے بلال مردوئی نے خطاب کیے۔ نا خلاف، سلیکٹڈ حکمران آتا خلاف، خضدار نا کوئی بھی کارکن اس، خضدار نا پی ڈی ایم۔ دا تمام رکاوٹ آتے پرغسہ ملتان ٹی نشان تسو کہ پی ڈی ایم پاکستان نا قومی پارٹی تا جماعت ءِ، ہرا ملتان ٹی اسہ تاریخی ءُ جلسہ اس کریر۔ پاکستان نا کونہ کونہ غان پی ڈی ایم نا قائدین نا حق ٹی ہر جاگہ غان عوام بش مرو۔ ہر نی تو وعدہ کریسس کہ دا جلسہ ءِ کننگ۔ نیازی صاحب، دا مسہ سال ٹی نی ننے کنٹینر بھی تتوس، دا عوام ءِ نی روٹی۔ ہر ایک خواب اپنا سب بتاؤں گا میں، ختم کرنے کو تیرے کی ظلمت شب، اپنے حصے کی شمع جلاؤں گا میں۔ نمے خضدار والا تے دا غیرت مند انگا مخلوق ءِ سلام پیش کیوہ، نمے خیسنو سلام اس مریک۔ نم بھاز سختو وخت اسے آن گدرینگانرے۔ اگر بلوچستان نا چمن آن ہلیس تہ مکران اسکا، حب آن ہلیس تہ کہ جھل مگسی اسکا نا اسہ گلی نا محل۔ عوام کن برسر پیکار ءِ، ملک انا بچاؤ کن برسر پیکار ءِ، اور ملک ءِ ہرا طریقہ اٹ گروی تخنگانے، داڑکن دا کہ ارے ننا قائدین نہ کہ ارے دے ئنا پرواہ ءِ، نہ نن ئنا پرواہ ءِ۔ حکومت تینا کہ ارے چیلہ غاتتون ہرا طریقہ اٹ ننا قائدین نا آواز ءِ دبائفنگ خواہسکہ۔ معیشت کرے تنک مسنے، معیشت تباہ ءِ، ملازم آتے سہولت اف، کارندہ غاتے سہولت اف، دا قسم نا مصیبت آکو پاننگ کہ تو داخہ بھاز ءِ، باقی دافتا علاج انت ءِ، دافتے کہ بندغ انت کے کہ نن جمہوریت و ملک اسے ٹی رہینگنہ، اور جمہوریت نا تقاضا، آئین نا تقاضا ہندادے کہ ہر اسہ مصیبت ءِ ٹالنگ کی، ہر اسہ ظالم ءِ کرے لغام شاغنگ کی، عوام نا کرے اختیارات مریرہ، آئین نا روح اٹ اودے سنبھالیفنگ، اودے ہوشا ہتفنگ، دا پاکستان نا کرے ہر اسہ ادنا باشندہ غاتے حق حاصل ارے۔ ایہن عقلاً اور شرعاً دا ہیت ئنا کرے مسلم ہیت اسے کہ ہر اسٹ اس تینے آن ظلم ءِ ہٹیفنگ کی، تینا جان نا بچفنگ کی، تینا مال نا بچفنگ کی، تینا عزت نا بچفنگ کی، تینا آبرو نا بچفنگ کی، تینا ملک نا بچفنگ کی، ہر طرح نا دفاع کے تو اودے اختیار۔